ناظرین عوامی نیوز میں خبرن سلسلو جاری ہے ان وقت تاں کے میٹھی ما خبر ڈیندا ہلن تو پنجين کلاس جي شاگرد سنيل ڪمار تي بااثر جوابدار سروپ جي وحشياڻي تشدد واقعي خلاف جماعت العلماء اسلام جي اڳواڻن شاگردن ۽ ڳوٺاڻن جو الا چوڪ ڊيپلو تي بيه ڌاڻو آيو اڃا تائين کيس داخل نه ٿي سگهيو ڊيپلو لڳ ڳوٺ لسيو ۾ شاگرد تي بااثر جي تشدد بعد شاگرد تعلقہ اسپتال ڊيپلو ۾ داخل آهي ۽ پوليس پاران کيس داخل نه ٿيڻ خلاف سياسي سماجي اڳواڻن جو الا چوڪ تي ڌاڻو هاڻي ويهي رهيا ڌاڻي ۾ جي او آءِ جي اڳواڻن مولوي عباس ڪلر پي پي جي ضلع صدر انجنئر گیان چند ۽ بين شرکت کي خطاب ڪندي چيو ته سروپ چند بارڙي کي معمولي ڳالهه تائين اسڪول ۾ وني سخت مارڪوٽ ڪئي آهي ۽ اهو اسپتال ۾ داخل آهي پر پوليس پاران اڃا تائين ڪيس داخل نٿو ڪيو وڃي صرف ٽال مٽول ۽ راڄوڻي فيصلي جو چيو پيو وڃي اسان جو مطالبو آهي ته بااثر خلاف بارڙي جي مارڪوٽ مارڻ جي کوشش ۽ ڊيوٽي اٽڪا جو ڪيس داخل ڪيو وڃي مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com